کہ دو مردم بے اللہ دین ءَ نہ سکیت، دو مردم بے وتی شریعت ءِ احکام ءَ نہ سکنت، دو مردم چہ علم ءَ چہ محروم انت۔ آ دوئیں مردم کجام انت؟ آ دوئیں قسم کجام انت؟ اولی ہمشی انت کہ انگا یک انسانے انگا لج بکن، آ وتی دین ءِ احکام ءَ بے نہ سکی۔ چی واسطہ؟ گوشی منا لج کن، من جست نہ کناں۔ نہ منی عزیز، بلکیں تو لہتے فرض عبادت ادا کنے، بیت کہ تئی آ عبادت صحیح نہ انت۔ سبب چیا کہ تو گوشے منا لج کن، من جست نہ کناں۔ تو اے اولی قسم انت کہ اے علم ءَ بے نہ سکی، پرچا کہ اے لجا منع کتگ کہ اے اللہ ءِ دین ءَ بسکی، شریعت ءِ احکام ءَ بسکی اور وتی دین ءِ مسئلہ مسائل ءَ بزانت۔ تو اولی قسم ہمشی۔ دومی قسم آ کہ علم ءَ بے نہ سکی، آ چہ علم ءَ چہ محروم انت، آ چہ شریعت ءِ احکام و مسئلہ مسائلاں چہ محروم انت، آ کہ تکبر اختیار کنت۔ بلے ہو، لہتے مردم ہا شی اے نی کہ منا سکارینی، اے کسانیں گونڈو کہ منا وتی دین ءِ احکام ءَ سکارینی، ما شی گپاں گوش نہ داراں۔ یا ان کس ءَ جست نہ کن، ملایاں جست نہ کنت، وتیگا چہ مستریناں جست نہ کنت، وتیگا چہ کستریناں جست نہ کنت، وتی ہم عمراں جست نہ کنت کہ اے عمر ءِ برابر آینت، چی واسطہ؟ تکبر اختیار کنت۔ گوشی من چہ درستاں شتراں۔ تو اے دومی قسمیں کہ اے انسان علم ءَ چہ محروم انت۔ و لا شک انگا اے چہ علم ءَ چہ محروم انت، تو لازم بزان کہ اے انچیں کار کنگا انت دین ءِ تہا، انچیں عمل کنگا انت، بلے عبادتاں بیت کن کہ ایشی ءِ آ کتگیں عبادت صحیح مہ باں۔ پرچا؟ ایشی ءَ نہ سکے، ایشی ءَ تکبر اختیار کو، تو اے تکبر ءَ محروم کو چہ علم ءَ چہ، چہ علم ءِ سکگا چہ۔ تو اے دوئیں سبب بلاہیں سبب انت کہ انسان ءَ چہ علم ءَ چہ محروم بکننت، شریعت ءِ احکام و مسئلہ مسائلاں چہ محروم بکننت، لہذا انسان پہریز کنت کہ چہ اے وڑیں خصلتاں چہ دیر بیت۔